هلا والله بالشباب، شلونكم؟ عساكم بخير. علي زارس معاكم. تشابتر 16 بدينا فيه الان. We should be drawing close to Gralia. نبغى نجيب خوينا برومتو، نحاول ننقذه. ننقذ القطار، ارديا مستقعد لنا، فبنشوف ايش الخطه اللي يطلعون فيها الشباب عشان نقدر نتخلص من هذا الموقف اللي قاعد يصير لنا. The keep Zagnortus, an imperial mega fortress said to be impregnable. With Prompto and the crystal inside it. What goes in must come out. So, are we buying the story that the crystal can purge demons? The proof is in the purging, but it does stand to reason. We've observed that as the nights have grown longer, the demon hordes have grown stronger. If they are in fact averse to the crystal's light, it could save not only Lucis, but the world. Okay. Find out once we take it back. صار بالقطار بعد وقف. The hell. Okay. My guess, something to sidetrack us. كالعادة أرجع ورا نشيك قبل لا نخش في الأحداث. نقفل الطريق، غصبونك تروح قدام. فنروح قدام. Okay، في شيء؟ وهنا يلا اوكي شيك واقفين. صاير الدنيا. شيت. اوف ما في اسلحه. شيت ما في اسلحه. او ماي جاد وات ذا فاك. اخر عني. يلا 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 يلا. ما عندنا أسلحة. شيخ قلب قفص حواجز. نوكت. حط رجولك، حط رجولك. ادعس يا ولد، ادعس. الباب مقفل. Get through the gate before to close. اعبر خلال البوابة قبل تقفل. Threat upgraded. Shit. Activating level 4 security measures. Sealing all gates. Shit, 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 shit. Put the pedal to the metal. That's the idea. Don't crash. Thanks for the tip. رحلة الدعس هذه. Where are we now? Inside a tunnel, on the train tracks. Don't slow down, or they'll catch us. ما أشوف شيء. طفي النور على الأقل. من جد مو مبين شيء. يوه ما أشوف. What was that? They're trying to blow us off the tracks. No, no. One clean hit. Ignus, خليك ساكت. It'll take a bit more than that to stop His Majesty's trusty steed. Dodging one thing to run into another. Regali can take the punishment. Just you can do it, girl. You can get through this. ريفيرس. ادعس. اوف قاعد يصقعونا بعد. شيت. It's closing. Floor it. Come on, old girl. حلو. الرؤية كانت رايحة فيها. السيارة راحت فيها.
That's all she's got. It'll do. Dad, thanks for everything. Are we seriously marching into the capital empty-handed? And with no assurances, the crystal can beat back the demon hordes. Guess we'll find out the hard way. No turning back now, right? Okay. بس كده طلع شريعة هنا. ما يحب دائما يرجع ورا لكن دائما بتحصل اشياء انت راجع ورا. اوكي هذا الاوراكل الكوين مره مهم لان في بياع في حصلته في ما والله ماني عارف المنطقة دي جندوليا اللي زي فينيسيا فيبيع ريبون. الريبون هذا فيه حماية من جميع أنواع ال This thing could come down at any time. Let's be quick. الإليمنت. This way. فمحتاج يمكن 40 حبة. What the fuck? Yeah, طلعوهم البارتي. Hey. المكتبة هذه. Gladio. Shit. Look at you. Shit, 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 shit. ما عندي أنا شو اسمه. ما عندي أسلحة. اللي بقينا نحاش. Imperial Chancellor. You are one sick son of a bitch. Demons. The hell. Leave me alone. Leave me alone. This is getting out of hand. ما في علامات وين اروح. اوكي قفل الباب. اه الخاتم اللي اعطيته اياه لون فريا. راح يلبسه. البسه وخلصنا يا اخي. ولو انه خاتم لورد اوف ذا رينج. البسه خليك كينج يا عمي. ايه انت الكينج. اللي في بور مو طبيعي هالخاتم. Okay, time's come. The time has come. You go to carport within the ring, do we see arcane code to the spell first sees. Oh death! Oh my god. Few spells men had death. How did they get in here? Thank you.
صح عليك. Oh my god, I'll have to spill this. أنا قلت لكم قبل أن السبيل هذه خاصة بالبلاك ماجيك أركن بلاك ماجيك موجودة عند بعض الوحوش وبعض الأعداء منهم أودن. أنا ما أدري أودن موجود هنا ولا لا، ما سمعت حلا حس لحد الحين، بس أودن عنده ضربة تسوي الديث، يعني لو طقك طقة واحدة تموت. برضو التومبري صح، التومبري ذا اللي زي الضفدع يمشي مع سكين عنده ضربة الديث. Looks like it's connected below. اوكي حلو عندنا ديس، بس طبعا الخاتم ما راح يشتغل على كل الوحوش والزعماء وكذا، يعني سملق هذول الصغار بيشتغل معاهم اكيد. طيب انا ما معقوله راح يشتغل لك مع بوسز. وفي برضو بالنسبه لل بالنوكس وكذا برضو في عندهم حماية من الدث، في أشياء تحمي من الدث. غالبا تكون جلادة في اللعبة هذه. أوكي فتحنا الباب. باور بي. Maybe another. What am I supposed to do? If you bump into this, ولا تفكر تقرب لو سمحت. Nice. Okay. نشوف. وين ودينا الطريق؟ حلو. فلاش سمثينج. في شيء ثاني؟ شيء ثاني. ايش فتحنا الحين هذا؟ هاي باب ليكون الباب هذاك. والله ما في الا فقع. وين الباب؟ هذا
fuck? يعني فتح كل البيبان الحين. اوكي. ما عندهم شيء taken care of. باب يا اخي يقول لك spell of arcane holy counter with blast of scared light in the building. اوكي عندي spell اسمها holy, هذه تبع الوايت ماجيك عكس الدارك ماجيك. يعني عندي دارك وعندي وايت, ف جميل. طيب احنا جينا هنا ولقينا باب مقفل كنا, ولا من وين جينا؟ لا يمزحون صح. سيف ماني ويلي The research lab has been devoid of human life for several weeks. Demons once kept in captivity have been sighted outside the compound, suggesting a security breach. An outbreak could have dire implications for Gralia's city center. Come on. You got a spell of arcane alterna. Conce entire hordes of enemy. Okay, R. يا سلام على الهولي مجنونة. شايفين الهولي وايت ماجيك ودارك ماجيك واركم ماجيك, كل انواع الماجيك الحين معاك وكلها في الخاتم. بصراحة شيء خرافي. بيز ليزر سنسور. ميكافونكس. في شيء بعد؟ والله مرة يعني لو نمت احسن لي. انا ما اظن يعني يفرق. Everybody go. طيب والله الايتمات تطلع بشكل كبير يعني في الجيم.
Coins, nice. Okay. Your sorter. What the hell is this? Fuck. على شكل الجوبلن سرق مني بوشن. هذه جديدة دي. الجوبلن ثيف. This whole city gives me the chills. بالخرافس. خرافيس خرافي انا ده too quiet for comfort. How does it feel to be powerless? Can't help your friends if you can't help yourself. Gotta hurry and find them wherever they are. نهايتك على يدي. ليش هايت؟ في شيء بيصير؟ Can't you simply taste the air of foreboding? What's the bad? X-Men patrol along at route. These don't look like typical MTs. Not a great dog. Must be tiring having to run all the time. That magic is a royal disappointment. ما ادري ايش صار بس something different about them, something off. Security card. There's some streaker running around here. كيف صار؟ بس الهولة قوية صراحة. إذا تقدر تقتل ليش تخبى؟ It's all coming along swimmingly, isn't it? Mm-hmm.
يلا اوكي. شو مذبحين ذولا؟ برومتو. Hey, Prompto! يلا يلا يلا. What the fuck? Where's Prompto? ليش متأكد بيقوم واحد ثاني؟ أكد على الوايت ماجيك عشان على الهولي أفضل. قلش كثير. إن أنا لحست أم الدنيا. وين دخلت من وطلعت؟ Key card are needed to operate. Invalid key. What the fuck? Data retrieved. Security clearance level 1. Hide, yeah. وين الكرت اللي انا مضيعه او ما جبته؟ And what have we here? Clearance level. You know, huh? Nice. Security clearance raised to level 2. Access to level 2 zones authorized.
Okay, level 2. Poor Prompto must be feeling the heat right about now. Come on! هذا المشكلة لما ينتهي منك الالبي. Invalid key. Data retrieved. Security clearance level 2. Invalid key. Data retrieved. Security clearance level 2. Damn it! It won't budge! ما بدخل الا من هالطريق الضيق. جيناك يا برمتو. حبيبنا. اوه شيت.
ضحك علي. كل هالمشورة ما أخذ عمر ابن الذي. يعني ريلي ريلي كل هالمشورة. Security clearance raised to level 3. Access to level 3. Zones authorized. Oh, you should have seen the look on your face. You'd best hurry. Next time, it might really be your friend. That's one of my personal favorites. Are you certain it wasn't the real thing? Wouldn't want to make a mistake. What's that? Like. Hey, on. صراحة الشابتر ده مرة طويل. الشابتر هذا انا داعس فيه من شابتر 3. لازم اطلع. Just so unfair. قص كمان اقعد تخزبك على هالشيء. انا بقعد احوس في كل الليفلات هذه الحين. والله جد صراحه سكوير واتفك في باب هنا. يعني لا يكون هنا ما القاه بروح هناك. والله بتطلع بيطلع مشوار. يعني المشي الحال هذه الشابتر الحاله فوق الساعه ساعه وزياده. ضيع الوقت بشكل كبير. يلا بعدين. وين حيودينا الاسانسير؟ Your heart's desire so close now. Soon it will be within your grasp. I suggest you take the central elevator. It will take you to your goal. Aren't you helpful now?
عشان في اشياء استكشاف. What the fuck? شوف وزكي كارتر برزك. يعني شوف يعني فعلا انا ما رحت في النص. بغض النظر شافني ولا ما شافني انا وين الكرت. Himself. How is he to protect others? وانا حصل الكي I left to from حلو. Oh, kid up.
والله فاينل ما كانت كذا صراحة، يعني ما هذا الشيء من قلبه جاسوسية و... بيسوي لي أقرب هقع وجهه. اخذ طلة سريعة اشوف ايش في هنا. كله بضايع. ايه. يا رجال ما صرت اخاف منكم. Now they've found you. حول دعوة. في ايتمات هنا كويسة تخلص من الحوانش اللي هنا. خلاص ما في ايتمز. شيء خلاص نرجع الى الليفت. ما ادري عاد هذا بيسوي اجرولي ولا
طنش. كلا الحالتين حياه الله. شي بعد هنا شغلتكم شغلة والله شغلتكم شغلة. خاف. Don't look down. Don't look down. Okay, شغلنا الباور. The higher you climb. Oh shit! شجاب هذا. The further you fall. Oh my God. انا قاعد ساعة الحين عشان اشغل اللفت اخر شيء يطبع علي. هذا يقول لك تعطي واحد وجه. الأوراكل نفير اعتقد ريفيوس اسمه. خذ السيف. انا لحد هنا دقيقة اشوف في تسجيل. ما في تسجيل للأسف. انا قلت ابغى اسجل ونوقف الجيم لان صراحة صار لي تقريبا 3 ساعات. تكي يلا مو مشكلة هنكمل نلقى اقرب تسجيل ونوقف الجيم ونكملها لاحقا. يا عمي صار معاه كيف. سيف الخرافي معاي رينج ومعاي سيف. يلا جاي لك اللي تضحك بسوي فيها. مترو عندي ال عشان لا تشوف الثانية ما هي عندي يعني. عشان كذا ماني قادر اسوي وار. مو مشكلة ما عندك مشكلة. أنا جاي لك يا أبو الشباب.
No, I didn't. Did you hear that? Okay. احنا نوقف هنا يا شباب. صراحة تسجيل طويل جدا. نوقف هنا ونكمل لاحقا ان شاء الله. فإلى الملتقى بإذن الله تعالى. أشوفكم على خير، أخوكم علي زارس. السلام عليكم.